ቅዱሳት ኩኑ ቅዱሳን ኩኑ ቅድስት ኩኒ ቅዱስ ኩን ምቅዳስ ምፍላይ ወይ ድማ ንጹህ ምዃን ካብ ዝኾነ ነገር ዝተፈለየ ምዃን ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣምላኽ እዩና ኣነ ቅዱስ እየ ንስኻቶም ድማ ቅዱሳን ኩኑ ኢሉና ናይ ብሓቀን ሕና ሰባት ከም ክርስቶስ ክንከውን ንኽእል ኢና ማለት እዩ ቅዱሳን ኩኑ ተባሂልና ኒና ናይ ብሓቀን ሕና እግዚአብሔር ከም ዝኾኖ ክንከውን ንኽእል ኮይና ዲና ኣነ ቅዱስ እየ እሞ ቅዱሳት ኩኑ ተባሂልና ኒና ስለዚ ለማዓንቲ ብዛዕባ ቅድስና ኢና ክነዋግዕ እዚ ሰሙን እዚ ቅድስት እዩና ብዛዕባ ቅድስና ብሰፊሕ ክነዋግዕና ማለት እዩ ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ብሳኹም ጸኒዕ እንበር ሰላም ንዓኹም ይኹን ለማዓንቲ ከምቲ ዝበልኩኹም ስለ ቅድስና ኢና ክነዋግዕና እግዚአብሔር ኣነ ቅዱስ እየ እሞ ቅዱሳት ኩኑ ኢሉና ጽቡቕ አንሕናውን ቅዱሳት ኩኑ ስለልበለና ቅዱሳት ክንኮን ኢና ታይ ማለት እዩ ቅዱሳን ምዃን ምፍላይ ካብ ኢና ክንፍለ ካብ ሓጢያት ካብ ብዙሕ ነገራት ኢና ንፍለ ኣብዚ ነገር እዚ ግን ሓደ ነገር መን ነይሩ እግዚአብሔር እዩና ለከ ላባና ለሳግሮም ነገራት ለካ ንእው እዩምና ኣነ ቅዱስ እየሙ ቅዱሳን ኩኑ ለሳግሮ ነገር ኣሎ ማለት እዩ ስለዚ እግዚአብሔር ሉዓላዊ ኣምላኽ እዩ ፈጣሪ እዩ ኣልፋን ኦሜጋን እዩ ንኣብነት ኣነ ጓል ኣምላኽ እየ ውልድነት ስልጣን ውለልሊ ኣቦይ እውን ዝብለሉ መንፈስ ኣለንና ግን ድማ ፈጣሪ ክኸውን ይክልን ግን ድማ ዘለዓለማዊት ክኸውን ይክልን ካብ መጀመርያ ክሳብ መጨረሻ ኣልፋና ኦሜጋ ንሱ ብቻ እዩና ናይ ባዕሉ ዝኾኑ ናባና ክሻገሩ ዘይክእሉ ነገራት ኣለዉ ናባና ዝሻገሩ እውን ኣለዉ ካብቶም ዝሻገሩ ሓደ ቅድስና እዩ ማለት እዩ ስለዚ ለማዓንቲ ኣብ ቆሮንቶስ ስለ ቅድስና ዝተወግዐ ወይ ድማ ዝጽሓፈና ቅዱስ ጳውሎስ እሱ ኢና ክነዋግዕ ማለት እዩ በመጀመርታ ቀዳማይ መልእኽቲ ጳውሎስ ናብ ሰብ ቆሮንቶስ ምዕራፍ 6 ካብ 11 ጀሚሩ ዘሎ ክነግረኩም ገሊኻትኩም ከም ኣቶም ነርኩም ይኹም ግና ብስም ጎይታና ኢየሱስ ክርስቶስ ብመንፈስ ኣምላኽናን ተሓጺብኩምን ተቀዲስኩምን ጸዲቅኩምን ይኹም ይብለው ከም ኣቶም ነርኩም ይኹም ዝብል ዘሎ መጀመርያ ቀድምና ክርስቶስ መምጽኦም ቀድሚ ውልድ ኣምላኽነት ስልጣን ቀድሚ ምርካዎም ሰረቕቲ ነይሮም ተባኣስቲ ነይሮም ተኻሰስቲ ነይሮም ብዙሕ ሕማቕ ነገር ዝገብሩ ዘመውቲ ሓሰውቲ ጠንቆልቲ ብቻስ ሕማቕ ነገራት ዝገብሩ ነይሮም ሓዚ ግን ይብሎምሎ ቀደሚኹም ከምኡ ነርኩም ሓዚ ግን ከምኡ ክትኮኑ ይኽእሉን ሓዚ ብጎይታና ብኢየሱስ ክርስቶስን በቲ ብመንፈስ ኣምላኽናን ተሓጺብኩም ጸዲቅኩም ተቀዲስኩም ይኹም ይብሎምሎ ማለት እዩ ስለዚ ከምቲ መጀመርያ ዝነበርናዮ ክንነብር ይንኽእልን መጀመርያ أحمق نجر نيرنا ولد أملاخنت مسرخنا مسدحنا مسصدقنا أمنت بصدق يحكيلو مسصدقنا جنا إن نوره هوت لنا إن صرح نجر لنا كم تمجمريا إن نور زنورنا هوت عين نبرن مالتيو قال أيون أبا قرنتس حزون أو قرنتس سلسة كابا 17 جمير للخمزيبل زخنا سب نتيناي إجزابهير بيت مقدس انتفرسه نقود ما إجزابهير كفرسو إيو بيت مقدس إجزابهير قدوس إيو إذا بيت مقدس إزيون نسخاتكم يخم حدا كان وعلو آية تالي بالله رأيكم እግዚአብሔር ኢየሱስ ክርስቶስ ጎይታ ምዃኑ አሚንና ወድ እግዚአብሔር ምዃኑ አሚንና አልተቀበልና ለሰዓት ድሕናዶ ምስድሐና ግን ንነውሮ ህይወት እዚ ቤተ መቅደስ እግዚአብሔር ኮይኑ እዩሞ ንባዕልኩም ሰይተታልሉ ቀደም ወትነውሩሉ ህይወት ነይርኩም ሓዚ ግን ከም አይኮንኩም እንትነውሩ ተቀደሱ ይብሎ እዚ ቤተ መቅደስ እዚ እውን እንተፍሪስኩም ወስ እግዚአብሔር እውን ከፍሩሶ ይብሎ ስለዚህ እዚ ለቀደሰው ቤተ መቅደስና እዚ ሰውነትና አንጽህዎ ዘሎ ህያውና ቅዱስ መስዋዕት ጌርና ናብ እግዚአብሔር እንቅርበሉ እዩና እዚ ዝተቀደሰ ቤተ መቅደስ እውን ንስኻትኩም ይኹም ይብለና ኣሎ ማለት እዩ ካልእ እውን ብጣዕሚ ዝገርመኒ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 1 ካብ 30 እስካብ 31 እውን ከም ዝብል ግናኸ እቲ ዝምካሕ ብእግዚአብሔር ይመካሕ ተብሂሉ ዝተጻሓፈ ምእንቲ ክፍጸም ካብ እግዚአብሔር ጥበብን ጽድቅን ቅድስናን ቤዛን ዝኾነልና ብክርስቶስ ኢየሱስ ይኹም ዘለኹም ይብሎ رئيخم وقرنتساويان مالت بعمل جرت هزبتاتيهم ناقا خواقعكم إياه سلازي عن حناسي كاب إجزابهر طبابن صدقن قدسنان بيزان زخونلنا بخرستوس إيسوس يخم زلخم بواقات جزيئكم يخم إذا سوونتكم زيناتكم يكونن صدقنا زخونا قدسنانا زخونا كرستوس مسانا أيزلهم نعقو مسولي ولا ملا مالتي سلازي نكرستوس كنمثل نخيلنا كمي ጸጋ አምላኽ ሓጊዙና እቲ አምላኽ ንሱ ምሳና ስለዘሎ ማለት ይና ስለዚህ አንሕና በክርስቶስ አሚንና ዘደሐና ናይ ዘለዓለም ህይወት ዘለና በስሙ በመከሩ ደማ ዝተጠመቅና ውሉድ አምላኽ ዝኾና አመንቲ ክርስትና
أنحنا قدساتنا قدسان كنكون كلنا ون كنفلون لنا تمالون حنت تقصنا جيركم نيرأيه تعيز بالزنبرة أزوزات ولود كم مخانكم كم تقدم بزي فلتات تجبروا وزنبركم كفو أدليتكم أي تجبروا أنا قدس يمو قدسان كنوا تبهلوا تصحيفوا يمو كم تزوعكم قدس خنا نسخاتكم ون بكل أكيدهم قدسات كوني بلنا له ريخم بقول لك كايدهم قدسات كونوا أوز السكازي ما تشجر أيو قرطيت كاي يسمع بخي خاي يسمع ننكلاله بزح نجر نجبر زين دلي نجر نجبر يجبرنا أيو قندما صقا أملاخ أوشت ناس للو أسو أكتيفيت ندحر نجبره خينا نحاتيات أمبيلنا نصدقي منبر نخيلنا أزي مالت حاتيات ويدم أين ودقي مالت يكونن كم تاتمالي لكم زنوركو جن تدقاقامي نجبرينا مالت جن يكونن مالتي سلازي أزي أملاخنا زصوعنا قدس سلازخنا أنحنا ون بقدسنا خن ملالس نأبونا خن مسلون سلت أنا نلنا مالتيو قدما بيتروس حزون كابا معرف كل تجميرو ون تايبل كابتش عن تجميرو تايبل مسلكم نسخاتكم جنا نايتي كابس المات نابتي زقرم برهان زصوعكم زدن نقصرح إجزابهير من انتخت نجرو زمارزكم حري ولدو ناي نقص كهنات قدوس هزبي تريت إجزابهير زخنا هزبي أخم يولا رئيخم تريت إجزابهيرنا تريت بعلنا قاس يكونن تريت سبب قاس يكونن سلازي نجزابهير تريت سلازخنا هيوتنا بقدسنا خن مرح كحما قدما طبق نجار كنملص هزي قدسنا خبها الكلو تجزابهير زصالو مثلا تجزابهير زفوت ودم مفتا كالي منم يبلون أزي خاون كلا جن أنا زخنا سب أنا دكا خد صارف تخليخا تمليس كاجن لا أملاخك تنسي غات ملة سلا كمبر حد زيت النورز اللي نهيوتنا وعلو تقدسنا نخو خلفه ويدما كيدن دي قدسنا تخيدن وعلو عنكفات نخجت ومخجبرنا يخيليو جندما كريستيانا سلا زخنا صقا أملاخون أوش ناس اللي زلوا تقدسنا خن ملالس نخيلينا مالتيو نقولتنا يسوع كريستوس صقنا سلام يبزح لكم